گرانو قدرمندو مینوالو شاعری دا کیمتاج خاطر بینوال پاواز ڈاکٹر ویسال اسپیشل فرمائش کون کی دی علی خان مراد چغرزئی او فرمائش کون کی ملگری دی جان محمد عامر وحید خیستہ محمد سید محمد پیر محمد نیاز محمد نیک محمد صدر بادشاہ امیر محمد امیر ملک شاہد گل بادشاہ قاسم فاروق سبحان اللہ محمد تاج صاحب تاج عبداللہ رحمان اللہ عباد اللہ عطا اللہ امان اللہ عبدالرحیم عبدالرشید عبداللطیف ذاکر گلمین خان اپنے خاندان سمیت شیر نواب وحید علی نعمان باسط علی غفار علی او علی خان وسلام سڑے دکھ انسان تا بریا غواڑو انسان تا بریا غواڑو انسان تا بریا غواڑو انسان تا بریا غواڑو علی خان تا بریا غواڑو عمران تا بریا غواڑو علی خان تا بریا غواڑو عمران تا بریا غواڑو علی خان تا بریا غواڑو عمران تا بریا غواڑو علی خان تا بریا غواڑو عمران تا بریا غواڑو عمران خان چھ لکلا پاکستان وزیر اعظم دا دا ٹول واڑا کار سمدا عمران خان چھ لکلا پاکستان وزیر اعظم دا دا ٹول واڑا کار سمدا دا ٹول واڑا کار سمدا زمون لیڈر عمران دا عمران خان سڑے دکھ انسان تا بریا غواڑو انسان تا بریا غواڑو انسان تا بریا غواڑو انسان تا بریا غواڑو علی خان تا بریا غواڑو عمران تا بریا غواڑو علی خان تا بریا غواڑو عمران تا بریا غواڑو سڑے دکھ انسان تا بریا غواڑو انسان تا بریا غواڑو انسان تا بریا غواڑو انسان تا بریا غواڑو علی خان تا بریا غواڑو عمران تا بریا غواڑو علی خان تا بریا غواڑو عمران تا بریا غواڑو علی خان تا بریا غواڑو عمران تا بریا غواڑو علی خان تا بریا غواڑو عمران تا بریا غواڑو تا ٹول چغر زئی مرادو تا بندی آبادا اللہ دل را خادا تا ٹول چغر زئی مرادو تا بندی آبادا اللہ دل را خادا اللہ دل را خادا واقعی چی علی خان سڑے دکھ انسان تا بریا غواڑو انسان تا بریا غواڑو انسان تا بریا غواڑو انسان تا بریا غواڑو علی خان تا بریا غواڑو عمران تا بریا غواڑو علی خان تا بریا غواڑو عمران تا
غواړو خو سړی د خ انسان ته بریا غواړو انسان ته بریا غواړو خ انسان ته بریا غواړو خ انسان ته بریا غواړو علی خان ته بریا